تڪرار، هي تڪرار. رنون وانديون ڪري ڇڏيندوسانء، جيڪر تو اڃا به مون سان چالون کيڏيون ته. ڏاهو خان منهنجون رنون ڪجانء وانديون، پر بعد ۾. پهريان پنهنجون رنون ته ڇڏائي ثابت سلامت ڳوٺ پهچائي. سجاول، تون مرندين، منهنجي هٿن سان مرندين. ڏاهو خان موت جون ڌمڪيون مون کي نه ڏي. مون پنهنجو ڪفن وٺي گهر رکي ڇڏيو آهي. هن وقت نواب خان جي حويلي ڏي رخ ڪرڻ ڄڻ پنهنجي موت کي دعوت ڏيڻ جي برابر آ. بابا موت جي خوف کان اديء کي انهن ظالمن جي قيد ۾ ڇڏي ڏيان. ائين هاڻي ڪونه ٿيندو بابا. مون کي خبر آهي نواب خان ڪهڙي حد پار ڪندو. هاڻي نواب جو مرڻ لازمي آ. هاڻي ڇوري تون پاڻ وٺي ايندي اسان وٽ. اسان ٻيهر هن در تي نه اينداسين. جيڪر ائين نه ٿيو نه ته پوء مان پنهنجي سرداري جي پڳ لاهي تنهنجي ڳوٺ جي ڪنهن جانور جي مٿان رکندس. اهو اعلان جنگ ڪيو ٿو وڃان توسان اڄ مان ته نه رڳو تون ڇوڪري اسان وٽ وٺي ايندين پر ان ڪيل غلطي جي معافي وٺڻ لاء پنهنجون نياڻيون اسان جي در تي وٺي ايندين. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.